وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. سر رکھتی ہے پر نہیں لیکن طاقت پرواز رکھتی ہے. أمي لوندي إلي دهان أندر يه كلام كريوت دمان شيخ حميد الدين رحمت الله يلا يعاو سويدة سندر در در باري حضرت الله تاريخ لكن اتي دتن استفا وزير آلائي نش اتي قرن رزاين غور مري نش يهوي لك تاريخ ان يبنيو شيخ اسلاموك پتہ گام پتہ گام پھیر گلی پتہ گلی اس نیر تو لوکن اس ون لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ حضرت شیخ نور دینن ونیا رحمۃ اللہ علیہ دمن تاتی کیا کری او سٹ تے گٹے یہ تے لول ونی جی پھٹے ہو کلام چھ من اولیاء کرام تابع قران مجید است اتباع محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاتی کیا کرو سٹ تے گٹے یت لول ونی جے پھٹے ہو قبر روز پانو قبر ہارٹے نال متے تاتی ما د پہم زاس کت کتے قبر نال مت چھنا اللہ تعالی کرن رحمت سائے سائن گنان کرن مغفرت سائن مال ماجن کرن مغفرت اس کرن جنت الفردوس عطا ذات پاک حضرت اللہ یل قبر ہن تذکرو صحابہ کے بارے برن کن کرن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فبک رسول اللہ ودروس چشمان مبارک ویسیت نرمن صاحب ویس کرن تشویش زند گئی قیامت برپا یل عذاب قبر تذکر روز کرن محمد رسول اللہ پر میانیو یارو قبر رٹ پرتکوش مسلمان اسان مومناتن مومنن نوجوانن دیندارن پرہیزگارن تہجد گزارن شہیدن تاج مگر مومن سیل رٹی سوتی حضرت یسی علی عذاب قبر جنت کے منزل مچ گوڈنگ منزل آخرت کے منزل مچ گوڈنگ منزل سگو قبر یتی سوال گسی من رب کا وان چون خدا کوس وان چون خدا کوسی گسی اس نیت یقین میون رب تو حضرت اللہ الایسی پالسی پک یقین پانچ ویر تیرم ڈبل انشورنس پہ یقین پانچ ویر ترم ڈبل ڈاک خان کس پیمنٹس پہ یقین یہ ترم پانچ ویر ڈبل یت پہ یقین لا الہ الا اللہ خیر الرازقین یقین کتنا یمس گنیا قصص الانبیاء نو تقریر یت کورمت علامہ ابن کثیر رحمۃ اللہ علیہ اندر انن زی حضرت ابراہیم علیہ السلام سیل جنگ سب نمرود سی فرعون سی نمرود سی پنن پنن پیغام پنن پنن یا پرکایتن حق تاتن اس باطل یتن پوز تاتن اس اپوز یتن آفتاب تاتن اس سائنگٹ أمس جڑب گئی نمرودن اوس وزیر کاپریٹ کوہد پانس اج روٹمت تاریخ لیکن اکوئی فرض روئی زمینس پہ مشرق پہ مغرب تان شمال پہ جنوب تان اس خدائی تج دعوت دون اس یہ ابراہیم علیہ الصلاۃ والسلام نمرود گو امس خلاف کھڑا ہے یہ چل اکید توحید یہ چل کون خدا مگر وزیر کاپریٹ خاطر عوامس پہ راشن کارڈ یت گھنے اوٹ مکلو کھنڈ مکلو تمل مکلو ابراہیم علیہ السلام مکلو گری وائی اوٹ مکلو کھنڈ مکلو گھر وائی سا ابراہیم علیہ السلام کاپریٹس پہ گھس اتن اوٹ عیالس کیا دمو کالچس درا ابراہیم علیہ السلام اچ لان لکھت یمس یمس نمرود اوٹ دون تمس دپان بہ خدا کرن تسلیم ساری کرن سرنڈر ٹاٹن بلا سون رب اتھ لان اندر ابراہیم علیہ الصلاۃ والسلام حق پر ایک ہی تو جمعیت سے کافی حق خاطر بڑ تنظیم آن ضروری دہ ساس لوگ پت پکن ضروری اکثر ہم لایا کلون
تمنی حض آشی عقل یا رسول اللہ کلیل ما تذکرون کمی لوک آس نئی غور فکر کرن یا رسول اللہ ابراہیم علیہ السلام پکل آئی اندر ایم پلنو پانو راشر کا نمرو دنیل وچ ایم پڑنا ابراہیم ابراہیم چھ لفظی معنی بڑ گرد وول انسان یہ مسن یتن یوس گنڈو اوسن دہشت گرد اوسن قتل گرد کرن وول اوسن سمجھو سامت عقید توحید نمرد رکو قدم نسا ابراہیم ولز نزدیک میں کیا مشکا مانن رب العالمین دمن کال اللہ میون روب ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ دمنس نیر کھولی میانہ وان پیٹ نہ بنی اوٹ نہ بنی تومل نہ بنی کھنڈ اتھے پور کر ابراہیم علیہ السلام چڑی واپس توکل عقیدہ توحید مدانس اندر کس ووت وضو بنا نماز رکھ جورا پجن در درباری حضرت اللہ جل جلال و جل شان ٹھیلہ نسن گری مس بیگ اسن اونمت پن دس مبارک سچ برن مچ سیر جوڑا ٹھیلہ سندر اے بد ون ربس ربا مے چھ جرم یتھی مے آو یوڑ بند کرن مے سیتیا بائیکاٹ کرن مے چھ تسلیم لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ یہ ہائی چھم جو اجلاس اندر ونو یہ آج ظلم و ستم دہان ایون مسلمانن چاہے کان جیل سندر چاہے کان انٹرگیشن سینٹر سندر چاہے کان نوکری اندر کرن ایون جرم چیتو یا سچ مسلمان بیری جرم آکی جرم چیتو یہ ہی کیا جیون یہ دیگو چلن لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ تعالیٰ کن سانی حال پر رب ابراہیم علیہ السلام ون وزن وزن ربس ربا میں چھو گری آیال میں چھو بیک تلند واترو ون پنس حجرہ مبارک استان گری پی مز کاندائی نی پریشوی نی سیدنی اندر پاکگی سے پی مز نیندر ابراہیم علیہ السلام ان جترو ویتی حجرہ مبارک سندر آرام میں چھو تیب تون حجرہ مبارک کے ستاک چس پیٹ کزائی منٹ گئی گھر واجی گئی ہوشیار ایمس ٹھیل کو نظرا وزرا پی یہ گئی سخ خوش دن ہے کاپریٹ ول چوٹ سوزمت کھانڈ آو تمل آو ایم ٹھیل گانڈ مترو علامہ ابن کثیر لکھن رحمت اللہ علیہ امی ٹھیل اندر پی یہ چوچ ول پتھر زمین پی سوچ تیار ایم وزنو پن خاندار ابراہیم علیہ السلام درس ایم آنی سردار بیدار گس پاک کال پر سکت بیتی حد کر سوچ ہنا تناول دمنا سکت آئی ایم این گروائین دمنا سون تا اول ایو کابریٹ وان پیٹ ابراہیم علیہ السلام چل ودن ودن کریکنین تدکت ملیو ویوٹ تدکت ملیو وی کھانات بری ایم میوت آت میچ بنو چوٹ عرش مجید ایک آگان چچن لکھ مجھے چھرا حبر مومنن واللہ کتاب اللہ رسول اللہ پشتر کی میانی بایا واریا سال لکھو بین رس لکھن واریا سال چک شو قرآن حکم فرماوان شریعت مصطفیٰ باوان کارن کیا کیا پرن کیا کیا کتاب اللہ رسول اللہ پرن کیا کیا کارن کیا کیا کتاب اللہ رسول اللہ ابراہیم علیہ السلام چل ودن ودن کریک نیرت ایم سی من اللہ الہ الا اللہ خیر الرازقین لا الہ الا اللہ الغیاث المستغیثین لا الہ الا اللہ خیر الناصرین ایمی اکیدہ توحید خطر آئی تمام انبیاء کرام علیہ السلام مبوس کرن یمی کاغاز کر آدم علیہ السلام و سلامان عیسیٰ علیہ السلام موسیٰ علیہ السلام نو علیہ السلام تیکت تامت پر حضرت محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم ترہٹ وری عمر مبارک سندر نیس آیت لکر سورہ کم سپاہیتن تائی بونڈ کم پوڑ
یم سن تہ گھر شر آرجم آرزو عادت مبارک اس صحاب کبار ات سورج شریف متعلق یت قرآن ون ول اثر اثر گو دگر قسم اثر چہ لیکن مواد سین زمان قسم زمانس گھن بربل ون کی ات دن اجازت حضرت رسول رحمت صلی اللہ علیہ ول اثر قسم ہاون رب العالمین زمانک ان الانسان لفی خسر تمام لوگ بے شک انسان گاٹس خسار سنگر خسارس لیکن مولانا یوسف صاحب کشمیری رحمت اللہ علیہ کوشرس ترجمس اندر تاون زدن اندر خسران تاون زدن اندر تیل کیا بانی اللہ الذین آمنوا وعملوا الصالحات اللہ نے تم لوگ یم ایمان ولی آسن یا رسول اللہ اچھ بزر ایمان سارن خدا اچھ کن پیغمبر چھ برحق آخری پیغمبر محمد رسول اللہ قیامت برحق قبل چھ کعبۃ اللہ اللہ الذین آمنوا وعملوا الصالحات گار رٹاو گفا رٹاو تذبیہ پھراو یا جی خدا کراو اس بنے با ایمان نا اللہ الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر ایمان وول گچھ آسن حق تلقین کرن وول پذرس پذر ون غلطس غلط ون شرکس شرک ون بدتس بدت ون یہ اوڑ ماوزی وتواصوا بالصبر اگر صبر کورت چن سہ ماد تیل چھ ناکام مسلمان تاریخ اسلام لکھ ناکام تم لوگ یمن اندر صبر کرن ماد آس پود کورمت پنس پانس اندر صحاب کبار عادت مبارک یل نہ پان ون سمکن مثال ابو بکر سمکے فاروق اعظم علیک سلیک کر پتہ نیرن وز ون ہے نیرس فی امان اللہ یہ سنت طریق مگر آ سور کی شان نزولس اندر لیکن آمت یل صحاب پان ون نیرن گڑ ون ہے فی امان اللہ پتہ اس ون یمس ہے یاد والعصر ہے ابو بکر صبا ہے فاروق اعظم صبا ہے حضرت عثمان صبا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر ہے ابو بکر صبا یارس یہ قرآن سورہ پاون یاد قسم چم زمان سارے لوگ گاٹس اندر خسارس اندر الا الذین آمنوا وعملوا الصالحات اعلان تم لوگ یم عمل صالح کرن وول آسان اکس روایت اندر آو صاحب صاحب آخو اک دو دار خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دن بہترین عمل کیا یز بہ کر ہا بہ گژھ ہا دخل الجنہ فرمس ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا یل چا خدا مونمت چھت نیر ات پہ ہوئی استقامت ات پہ کر عمل سہ بن جنت حقدار دپن نا بہترین قربانی کیا مسلمان سن طرف یا رسول اللہ صلی اللہ علیہ فرمونس یہ مین امتین جوانی کر قربان محض برضائے حضرت اللہ یعنی شہدا یم دین کی غلب خاطر پنی جوانی کرن قربان یہ بہترین نیکوکار در درباری حضرت اللہ بوزن وول صحابیا تبلیغ کرن وول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا شہید از بروٹ اچا کا جنت اس یا رسول اللہ فرمونس آو دم کوس دم توجر تجارت کرن وول اگر یہ دیانزدار آسے شہید اس بروٹ اس اچ جنت اس یا اسے توجر مگر گش آسن حلال تجارت کرن وول مزار صبن سمجھاوت یعنی کام پہلو چھن اسلام ترومت من گشن فلائی سمینا ملاوٹ کرن وول فرمک چھن امتی رسول کریم صلی اللہ علیہ وسلم
تو مدین کس مارکیٹس نظر دن درائے مدین طیبہ اندر آج تسلار نیرن آج ایس ڈی ایم نیرن آج اے سی آر نیرن آج ایس ڈی ایم نیرن ہے مارکیٹ چیکنگ کرو سیز دو گٹن پانس کن ہفت وار چند پہ گو اخبار سے مارکیٹ چیکنگ یہ کمال یہ وچمت گڈن صحابہ کی بار در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدین کی بازر مز پکان دکاندار اڑ کن خزر اڑ کن فلان چیز اڑ فلان چیز اما صحابی مسلمان کنک نے درام مدین کس مارکیٹس اندر امس کنک والس نزدیک پن دشن دس مبارک تر کنک بنس اندر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ام کور اندر ام کنک بن اندر کنک پاو شیر سرخ گھنٹ شب نماز پیمت فرمونی سی کیا پیٹ ہوک تو اندر ادر دون کال حس پی بارش یا رسول اللہ تمی بارش ہند حل سری کنکس فرمونس مال کنن کر ون اس چینی سودا کر تمس لگ دھوک پیٹ ہوک مگر تل ادر یہ نیر پن گھر واپس من گشنا پھلے سمنا امی کے واقع اندر کتا فلسف نیرن اگر کان گر کر دینس اندر ملاوٹ یہ دن امت یہ رسول اللہ گر پن کوڑی حص اندر پراپرٹی واتن یہ مول پراپرٹی چھ یہ امت یہ رسول اللہ پہ سی نکاح ورق وات عدالت اندر تک جج سکھ تک جج غیر مسلم آمس کیا پتہ ان نکاح ومن سنتی فمن رگبان سنتی فلے سمن یعنی نظام زندگی ضابطۂ حیات من المحد الی الاحد ماجہ ہند زین پہ قبر وسنس تان اخ لمحہ گھ آن تابع قرآن مجید اتباع محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم یہ ون صاحب اکبار پت تابعین تبی تابعین امامان دین اولیاء کاملین رحمت اللہ علیہ مارے شن خطب نکاس اندر یہ ووت یہ پا بہ یاد امہ سمانس تازگی ملان کیا آج نکاح بہار واریا کور تم یہ مجھے دور پیارن ثتی وری مگر خریدار وی بنان کی اللہ تعالیٰ کرن سانین کورن چار سزی یہ اسلام بار قرآن بار سنت بار واریا کور تم پیارن اگر اس بول جان پوچھمت سان خاندر کرن انتظام تمن کورن کرن چار سزی ذات پاک حضرت اللہ یمس گھر ایمان و عمل یمس گھر ایمان و عمل امی ایمان عمل وول صحیح واقع سیرت کے حوالہ زی جوان اک درا پن علاقہ اندر یا پن گام اندر پن سٹیٹ اندر یہ گو عمرہ کرن خاطر مکہ المکرمہ اس وات بار بار رب العالمین مدینہ طیبہ وات مکہ المکرمہ وات مال ماج سان عزیز و اقارب سان یار دوست سان دوست دشمن سان سارے وات ذات پاک حضرت اللہ وچن لائق جائے یمک سفر کرن سنت محمد عربی صلی اللہ علیہ من استطاع الیہ سبیلا یمس طاقت آس حلال زائد راس یہ نوجوان اور گو کاربار کرنے عمرہ کرنے امس اس ناو ابو بکر الانصاری رحمت اللہ علیہ ابو بکر الانصاری لکھن ایمان عمل وول پنیات کتاب اندر ووت مکہ المکرمہ تجارت کورن عمرہ مکلون کرت امس اس گھر بچی خاندرس وز بالنگ ام ہوت امس پنہ بچی ہند خاطر سن سار مکہ کس بازرس اندر کت کن مالس ماج پریشانی آسان اگر نچو بالنگ گو نکو کرا انتظام خاص کر کور مالس زیادہ پہ پریشانی آسان یہ کور گئی بالم یہ وال نکھ ابو بکر الانصاری رحمت اللہ علیہ سن سار ہن مکہ کس بازرس اندر ہتس درم اتنا ساس اتنا ام ورز حال وجن ریشمی رومال ون پکہ پن ڈیرس کن یتن ہوٹل امس اس وت پکن پکن رو سن سار یم شخص یم شخص ہوری مول ہم سی رو مکس بازرس اندر
اوتھ مکس اندر اوس یہ قاضی ابو بکر الانصار بیاکھ ولی خدایا خدای سن بندہ یوس اور گمت ہشنی کال اللہ و کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراو درس بوجت مکہ اندر ام القرا یونیورسٹی اندر حرم اندر دراو درس بوجت یچ وے پکن پنس ہوٹلس کن وائتے پکن پکن توج امی ولی خداین ریشمی رومال ات او زبردست وزن مسل نیرت انا للہ و انا الیہ راجعون قاضی ابو بکر الانصاری اس متعلق لکن تاریخ امس سخ پریشانی لاحق مکہ سندر پاک لگان ام ون اک دو ودن ودن ربس ربا بایا چون دین زان خطر یور مے کیا یہ پاک لگان امیر اشمیر مال تج املت گان مسرو پنس ڈیرس پہ یا ہوٹلس اندر ام کر ام اندر سن سنزہار مسلمان یا انسان ہس یا پریشان حال امس کیا اللہ تعالیٰ اللہ تعالیٰ کر ام کو رشمیر مالی بی واپس گن سن ہار تجن تھو ڈیرس پہ اما نبر کن گڑ سوار دن کر مکہ والو کس ما تجو سن ہار اس میں واپس دی پانچ ہاتھ درہم دمس انعام قاضی ابو بکر الانصاری رحمۃ اللہ علیہ بوز امس رو دروازے اندر امس کورن ساڑن ول سالو ہے ولا زوری کیا شی ناو کتیا وان میں ایڈریس امی کھال خط میں ون برابر انڈیکیشن کیا ہے تو چمل ایون برابر مینان ان تو جی سنس روما ان تو جی ریشمی رومال یت اندر سنس ہارس پل نو نے امس راون ول مسلمان بوئس امپور الحمدللہ رب العالمین وعد مطابق کرن پانچ ہاتھ درہم یم پلنوین قاضی ابو بکر الانصار رحمۃ اللہ علیہ ہندس مین حال چھ روپی ضرورت بہ سمجھا للذین آمنوا وعملوا الصالحات مے چھ روپی ضرورت نیر میانے خاطر دعا کرن مے اس چون امانت تلمت چا ووت امانت دار امانت واپس نیر اللہ تعالی کنے چے خیر عطا میانے خاطر دعا کرن یہ دراو سہار واپس نین وول ووت پنن گھر واپس قاضی ابو بکر دراو تعلیم پرت ونیر ہا گھر اس کن واپس دمن سمندر سندر گوس نا اندر سوار اتیا واو طوفان سمندر اس مے دب ربس ربا ہوت لگیم پھاک ونیرا گھر بایاس عالم بنت فاضل بنت کوتی بنت مدرس بنت شاید واتر میں زندہ گھر کی مے کور دعا ات نائی گئی زہس میون حساب لائن سمندر کس بٹس پیٹ مے پڑھ الحمدللہ رب العالمین بچو سکے مودت نا نا اند واچس بہ تام کرن اما اتن اس محلہ اگ بسن سمندر کس بٹس پیٹ اج اس مسلمان اج گئی بانگ حی علی الصلاح حی علی الفلا مے بنو وضو تاس مسجد اندر نزان مسجد ول نزان اگ مسجد ول نزان تیم نزان اگ بہ مے لج رات اتی مے کاجس کھپت نماز پور اج صدر او کافا ژے کیا حظ ناو ژے کتہ روزن ول سون گھر رات مل سے بہ ہم یت مے آو کھن چن ان اول مے کو راتس آرام یہ سٹھا بوڑ عالم بنت آمت حرم اندر مے مزرو قرآن مجید ونس کرن قرآن مجید اس تلاوت یس کری قرآن یس حج کلام اللہ یس کوتی لکھن اول دبن کمیٹی والن آئی میں تلاوت کریں سخ پسند دبے مے تروج کھسے مسجد امام اس کرو منتخب سے امام مے سس گھر کے شیخ برود امام اکس دون ورین میں امامت کر یا دون تین امامت کر یہ دے نکاح شی کرت کن کرنے مکھے بہس انور مے چھ نکاح کرنے کشیر اندر چھونی لڑائی ہے انور اس پتہ یہ نماز کیا یہ چھونی لڑائی گھن ہے کھارن پات فیملی پلاننگ ول کھارن بور کن حج کلام اللہ انور کم تائی مولی صاحب نے مجھے امس پتہ یہ نماز سات وری صحابی کریم امام در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کریم امام بنو امام بنو مدرس اما وری جوڑا گئی ہے سکر کھا نکا میں کھے بسوز گھر کین شیخ مشاورم پھیل عمر فیض اعظم دا فتح وقل اللہ میں سوز گھر کین شیخ یہ محو میں لڑکی آ کمیٹی والے آئے میں چھے یکیم کور آگ تمس گزرے حال حال مول سکر تمس نظر پان میں کری ملاقات میل ملاقات کور نباشا فیس اس دا انڈکسا مائن بزہری دیندار بچی گھر کے میانے کور مشور میں کور مکار بہرحال دلیل دلوئل سان ون کے مقصد ون امس نکاح کرنا آو وہ گزار یہ گوڈنچ رات پنہ گھر واج نش قاضی محمد ابو بکر الانصاری رحمۃ اللہ علیہ دبن بیل اندر ساس نماز رکھو جورا پجم میگن مدوئی پنہ گھر واج روئس مے پہ انج گردن کن نظر
مے وچھ سن سن ہار آئی ویزان تس اس مے لبی آئی مکہ مکرمہ اندر مے گیا عقل حیران ہے مے چھا گمان مے یت سی ہار باسن اس مے لبی آئی مکہ مکرمہ اندر مگر مے گنمس ات ہاری مودے گھر واجن لج ون میان سردار کیا مے ست کتھا باتھا کر مے دس ای مین گھر واجن مے ون سن ہار کچ این مت یتھ مے ون یوت یل زار قطار ودن دم مے میان سردار میور مول گیا عمرہ کرنے مکہ المکرمہ تتہ مے کس ہزم سن ہار دکاندارس پتہ ریشمی رومال وجم مکہ کس بازرس اندر پیم کم تان دیندار نوجوان ہار تجم مینس مولس کر واپس مے مرنس تان ون پن ربا جان ربا آسنا سات اجابت تھی بنے میان کور خاندار تھی نوجوان گھس بن میان کور خاندار یت نوجوان سہ مکس اندر اس یم مے سن ہار کر واپس قاضی محمد ابو بکس آو ودن ام سج کریک نیرت الحمد للہ رب العالمین گھر واجن ون سی میان سردار چکت پہ پورت حمد دس میون سودا نقصان دہ اس کی بل گناہگار تو نابکار نوجوان یم سن ہار تو جائے یم چانس مالس کر امانت واپس جائز وتو کان چیز ٹھانڈن برکت کرن پانے ذات پاک حضرت اللہ حل حل وتو رزق کرن تلاش اچ برکت کرن ذات پاک حضرت اللہ یہ گیا ٹوٹ تم سن انبیاء تے اولیاء ٹوٹ تم سن انبیاء تے اولیاء چھوڑ تم روز شب تم سند رضا دنیا چھاڑوں گو تھی دنیا گھس آسن آباد مگر چھوڑ تم روز شب تم سند رضا کت پور چھوڑ امر مونک نفس مورک بل یقین زن روک کن سرب العالمین والعصر ان الانسان لفی خسر ات سورس تیس وضاحت محدثینو کرن علماء کرام ونمت بلکہ لکھن امام سفیان ثوری رحمت اللہ علیہ امام شافعی رحمت اللہ علیہ اگر قرآن مجید آسن سوری نازل کرمت رب العالمین یہ اک سورہ آسن نازل کرمت یتے اس انسانیت کی ہدایت خاطر کافی یعنی یہ اعجاز قرآن مجید یہ اعجاز اللہ تعالیٰ نے مقدس کتاب دیتمت مگر ذریعہ بنو یمس نازل کرنا آو یہ ذات مقدس متحر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہرحال یہ تبلیغ کا پروگرام تبلیغ کرن کو اس کا پروگرام بایاز دعوت اس پیٹ غلام نبی صاحب چھ ذمہ دار باقی چھ ذمہ دار تو سر جو الحمدللہ ذمہ دار تو چھ میں محترم تو مکرم غلام نبی ودنے ون چھ جے یور ین تو یونی شام پر کھپتن تا ان جت گنٹ کھن دیو سائنن گنہن کر مغفرت ذات پاک حضرت اللہ اچ تیمن میانن عزیز نوجوان ان بایاز اوقات پر فون پر ونے پروگرام کا کیا دیکھ سوار تھو یاد مبلغ سن آسن کا سرحد اس دائی چھو آسن مبلغ چھو آسن یہ چھو آسن بغیر سرحد یتن اوت اجل ہے کہ ونت قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹھیک تنظیم تحریف نظم یہ ٹھیک پنی شای برحق مگر یتن پر آشوب حالاتن اندر اگر کان ون خدا سن کلام بے کلام رسول اکرم صلی اللہ علیہ وسلم بلکہ یہوی بنی کوشن خاطر ذریعہ نجات اللہ تعالیٰ کرو زار پار اللہ تعالیٰ کرن سانین گناہن مغفرت رب آز سوز بیمار شفا حاضر بیمار شفا حاضر ہندن بیمار شفا ہسپتال کن بیمار شفا رب یت مجلس اندر یمس جائز حاجت تمس کروا رب ون کروا اس کروا یت نیر برون کروا رب یم گام چ سارے مسجد کرو خاباد یم علاقہ مسجد کرو خاباد رب سارے مسلمان کرو خاباد اچھا اتحاد بہار اچھا اتفاق بہار رب لکٹن گناہن کر مغفرت بڑن گناہن کر مغفرت صغیر گناہن کر مغفرت کبیر گناہن کر مغفرت
ضرورت مے پن برادر محترم اسحاق صاحب یہ مے پنہ ڈپارٹمنٹ بوئے حال حالی گزرو مس بیم لال حال حالی گزرو مس بیم لال اللہ تعالیٰ کر جنتس اندر جائے سان مالین ماجن سان سان عزیز و اقارب سان واریا تم روزی کا ناؤ ہین سم ربا تم کر مغفرت ربا واریا تم روزی کا مول قبر اندر موج قبر نیچی قبر اندر ربا جنت الفردوس کر قطع ربا اس بائی ایمان سکرات الموت کر آسان آخری وقت زبان پہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارن عزیز نوجوان میڈیا کے ذریعے ہم تین فلم سان چل تین کروڑ پتی گیم چل مگر میڈیا چلو استعمال کر لکن تین واتن کال اللہ و کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرنٹ میڈیا کی ضرورت ان چیزن ونکس موجود زمانس اندر پور فٹن دورس اندر ان چیزن ضرورت اللہ تعالیٰ کر دشوئے دنیا آباد اس کریں دشوئے دنیا آباد یہ مسجد رکھتی ہے پر نہیں لیکن طاقت پرواز رکھتی ہے ام لونڈی دہن اندر یہ کلام کور یوت دپان شیخ حمید الدین رحمت اللہ علیہ یہ آو سجدس اندر در دربار حضرت اللہ تاریخ لکھن اتھی دتن استفا وزیر اعلی نش اتھی کورن رضائن گورنری نش یہ لکھ تاریخ یہ بنو شیخ اسلام پہ اس گام پت گام پھر گلی پت گلی اس نیران تو لوکن اس ون لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حضرت شیخ نور الدین ونیا رحمۃ اللہ علیہ دپان تی کیا کری او سٹ تو گٹے یت لول ون جی پھٹے ہو اک کلام من اولیاء کرام تابع قرآن مجید استتباع محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی کیا کرو سٹ تو گٹے یت لول ون جی پھٹے ہو خبر روز پانو قبر ہارٹے نال متے تت مات ہم زاس کت کت اس قبر ہند نال مت چھنا اللہ تعالیٰ کر رحم تو سائے سان گنان کر مغفرت سان مالین ماجن کر مغفرت اس کر جنت الفردوس عطا ذات پاک حضرت اللہ یل قبر ہند تذکر ہو صحابہ کے بارن برون کن کر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فبکر رسول اللہ ودن چشمان مبارک ویسیت نرمن صاحب ویس کرن تشویش زند گئی قیامت برپا یل عذاب قبر تذکر روز کرن محمد رسول اللہ پر میانو یارو قبر رٹ پرت کوش مسلمان سان مومناتن مومنن نوجوانن دیندارن پرہیزگارن تہجد گزارن شہیدن تائی مگر مومن سیل رٹی سوتی حض ترائیسی یلے عذاب قبر جنت کے منزل مچ گڈنگ منزل آخرت کے منزل مچ گڈنگ منزل سو گو قبر یت سوال گسی من رب کا وان چون خدا کس ون چون خدا کس گسی آسن یتن یقین میون رب چ حضرت اللہ الائسی پالسی پہ یقین پانچ ویر ترم ڈبل انشورنس پہ یقین پانچ ویر ترم ڈبل ڈاک خان کس پیمنٹس پہ یقین یہ ترم پانچ ویر ڈبل یت پہ یقین لا الہ الا اللہ خیر الرازقین یقین کس ناو یمس گنیا قصص الانبیاء نو تقریر یت کورمت علامہ ابن کثیر رحمت اللہ علیہ اندر انن زی حضرت ابراہیم علیہ السلام سیل جنگ سب نمرود سیت پھراؤنا سیت نمرود سیت پنن پنن پائگن پنن پنن یا پرکتا یتن حق تجن اس باطل یتن پوز تجن اس اپوز یتن آفتاب تجن اس انگٹ امس یل امس جڑب گئی نمرودن اس وزیر کاپریٹ کوہد پانس ات روٹمت تاریخ لیکن اکوئی فرض روئی زمینس پہ مشرق پہ مغربس تان شمال پہ جنوبس تان اس خدائی تج دعوت دون اس ابراہیم علیہ الصلوۃ والسلام نمرود گو امس خلاف کھڑا ہے یہ چل اکید توحید یہ چل کون خدا مگر وزیر کاپریٹ خاطر عوامس پہ راشن کارڈ یت گھنے اوٹ مکلو کھنڈ مکلو تمل مکلو
ابراہیم علیہ السلام مکلو گری وائی اوٹ مکلو کھان مکلو گر وائی منسا ابراہیم علیہ السلام کاپریٹس پہ گس اتن اوٹ عیالس کیا دمو کالچس درا ابراہیم علیہ السلام اچ لان لکھت یمس یمس نمرود اوٹ دون تمس دپان بچھا خدا کر تسلیم ساری کر سرنڈر چاٹن بلا سون رب اچ لان اندر ابراہیم علیہ السلام وسلام حق پر ایک ہی تو جمعیت سے کافی حق خاطر چھ بڑ تنظیم آس ضروری دہ ساس لوگ پت پکن ضروری اکثر ہم لا یقلون کمن حض آسی عقل یا رسول اللہ کلیل ما تذکرون کم لوک آس نئی غور فکر کرن یا رسول اللہ ابراہیم علیہ السلام پکل لائن اندر ایم پل نو پن راشن کار نمرود نیل وچ ایم پڑ ناو ابراہیم ابراہیم چھ لفظی معنی بڑ گرد وول انسان یمس نی یتن یوس گنڈ اوس نہ دہشت گرد اوس نہ قتل گرد کرن وول اوس نہ سمجھ اوس زامت عقیدہ توحید نمرود رکو قدم نسا ابراہیم ولز نزدیک میں کیا مش کمان رب العالمین دمن قال اللہ میون رب ہا ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شان دمنس نیر کھولی نانی وان پر نہ بنی اوٹ نہ بنی تومل نہ بنی کھانڈ اتھائی پور کرن ابراہیم علیہ السلام چھڑی واپس توکل عقیدہ توحید مدانس اندر اکس ووت وضو بناون تو نماز رکھو جورا پجن در درباری حضرت اللہ جل جلالو جل شان ٹھیلا نسن گری مس بے گوسن بت پن دست مبارک سات برن مچ سیر جورا ٹھیلا سندر اے بد ون ربس ربا مے چھ جرم یتھی مے آو یوٹ بند کرن مے سیتیا بائیکاٹ کرن مے چھ تسلیم لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ یہوے چھم جو اجلاس اندر ونو آج ظلم ستم دہان ایون مسلمان چاہے کان جیل سندر چاہے کان انٹرگیشن سینٹر سندر چاہے کان نوکری اندر کرن ایون جرم چھ تو یا سچ مسلمان بیری جرم کی جرم چھ تو یہ کیا جیون یہ کہ گوش چلن لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ تعالی کر انسان حال پر ابراہیم علیہ السلام ون ودن ودن رب سربا مے چھ گری عیال مے چھ بی تلن تو واترو ون پن سوجری مبارک استا گری پمس خاندان پریشان سی نندر پاکگی سے پمس نندر ابراہیم علیہ السلام ان ترو وتی ہجری مبارک سندر آرام مے چھ تیک تو ہجری مبارک کے ساتھ چس پیٹ کزائی منٹ گئی گھر واجن گئی ہوشیار امس ٹھیلس کن نظرہ وزرا پی یہ گئی سخ خوش دن ہے کاپریٹ ول اوٹ سوزمت کھانڈ آو تمل آو ام ٹھیلس گان مترو علامہ ابن کثیر لکھن رحمت اللہ علیہ ام ٹھیل اندر پی یہ چوٹی ول پتھر زمین اس پی چوٹی تیار ام وزنو پنن خاندار ابراہیم علیہ السلام درس ایمی آنی سردار بیدار گس پاک کال پر سکتا بیتی حد کر چوچی حنا تناول دمنا سکتی آئی ایمی آنی گروائین دمنا چون تا اور ایو کابریٹ وان پیٹ ابراہیم علیہ السلام چل ودن ودن کریکنین تدکت ملیو ویوٹ تدکت ملیو وی کھانات بری ایمی میوت آت میچ بنو چوٹ عرش مجید ایک آگان چچن لکھ مجھے چھرا حبر مومنن واللہ کتاب اللہ رسول اللہ پشتر کی میانی بایا واریا سہل لکھو بین رس لکھن واریا سہل چک شو قرآن حکم فرماوان شریعت مصطفیٰ باوان کارن کیا کیا پرن کیا کیا کتاب اللہ رسول اللہ پرن کیا کیا کارن کیا کیا کتاب اللہ رسول اللہ ابراہیم علیہ السلام چل ودن ودن کریک نیرت ایم سی ون اللہ
اله الا الله خير الرازقين لا اله الا الله غياث المستغيثين لا اله الا الله خير الناصرين امے اکیدے توحید خاطر آئی تمام انبیاء کرام علیہ السلام مبوس کرن یمک آغاز کر آدم علیہ الصلات والسلام عیسیٰ علیہ السلام موسیٰ علیہ السلام نوح علیہ السلام تے اختتام پر حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم 63 وری عمر مبارک سندر نئیس آیت لکر سورہ کم سے پاہرن تو بون کم پور یم سن تو گری شرہ ترجمہ آئی پریزو عادت مبارک صحابہ کبارن آت سورہ شریف متعلق یت قرآن ونن والعصر عصر گو دیگرک قسم اثر چ لیکن مودسین زمانک تی قسم زمانس گژھ نہ بربل ون کی آت دتن اجازت حضرت رسول رحمتن صلی اللہ علیہ والعصر قسم ہاون رب العالمین زمانک ان الانسان لفی خسر تمام لوگ بے شک انسان گاٹس خسار سندر خسارس لیکن مولانا یوسف صاحب کشمیری رحمت اللہ علیہ کوشر ترجمہ اندر تاون زدن اندر خسران تاون زدن اندر تیل کیا بانی اللہ الذین آمنوا وعملوا الصالحات اللہ نتیم لوگ یم ایمان ویل آشن یا رسول اللہ اچھ بزر ایمان سہر نی خدا اچھ کن پیغمبر چھ بارہ کافی پیغمبر محمد رسول اللہ قیامت چھ بارہ قبل چھ کعبۃ اللہ الا الذين امنوا وعملوا الصالحات گار رٹاو گپا رٹاو تسبیح پھراو یاد خدا کراو اس بنے با ایمان نہ الا الذين امنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر ایمان وول گش آسن حقک تلقین کرن وول پذرس پذر ونن غلطس غلط ونن شرکس شرک ونن بدعتس بدعت ونن یہ اوڑ ماوزی وتواصوا بالصبر اگر صبر کورت چوسن سہ ماد تیل چھ ناکام مسلمان تاریخ اسلام لکھ ناکام کی تم لوگ یمن اندر صبر کرنک ماد آس پود کورمت پنس پانس اندر صحابہ کے بارے میں عادت مبارک یل نے پان وے سمکن ویس مثال ابو بکر سم کے فاروق کی عظمت علیہ الصلوۃ کا کریا پتل نیر نے جی وچ ونن ایک سات اے نیر اس فی امان اللہ یہ کہ سنت تو تیری مگر آ سور کی شان نزول اس اندر چھ لکھنا آمد یل صحابہ پان وے نیر نے اس گڑ اس ونن ہے فی امان اللہ پتہ اس یا کھن نیم سے یاد چھ ول اثر اے ابو بکر صحابہ اے فاروق اعظم صحابہ اے حضرت عثمان صحابہ والعصر ان الانسان لفی خسر الا الذين امنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر اے ابو بکر صاحب یار یہ قران کی سورہ پاون یاد قسم جم زمان سارے لوگ سے گاٹ اس اندر خزار اس اندر الا الذين امنوا وعملوا الصالحات اعلان تم لوگ یم عمل صالح کرن والے آسان اس روایت اس اندر آو صاحب صاحب آکھا وقت دار خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دن بہترین عمل کیا یہ از بہ کرہا بگسا دخل الجنہ فرمس ان الذين قالوا ربنا اللہ ثم استقاموا یہ چا خدا مون مچت نیر اس پر ہوئی جی استقامت آج پر کرتا عمل سبا نیک جنت و خاکدار دب ناس بہترین قربانی کیا مسلمان سن طرف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمونے سے مین امتین جوانی کر قربان محض برزائی حضرت اللہ یعنی شہدہ یہ دین کی گلب قدر پانی جوانی کرن قربان یہ چھ بہترین نیک و کار در درباری حضرت اللہ بوزن وولٹ صحابیا تبلیغ کرن وولٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا شہید از بروٹ اچا کا جنت اس یا رسول اللہ
فرمونس آو دون کوس دون توجر تجارت کرن وول اگر یہ دیانس دار آسے شہیدس بروٹ یس اچ جنتس یا اسے توجر مگر گچ آسن حلال تجارت کرن وول گلدار صبن سمجھا یعنی کان پہلو چھ اسلام ترومت من گشن پھلے سمینا ملاوٹ کرن وول فرمک چھ امتی رسول کریم صلی اللہ علیہ وسلم اک دم مدین کس مارکیٹس نظر دن درائی مدین طیبہ اندر آج تحصیل دار نیرن آج ایس ڈی ایم نیرن آج اے سی آر نیرن آج ایس ڈی ایم نیرن ہے مارکیٹ چیکنگ کرو سٹی عید دو گڈٹن پانس کن ہفت وار چند پتہ گو اخبار سے مارکیٹ چیکنگ یہ یہند کمال یہ وچمت گورنہ صحابہ کے بارہ دار وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدین کے بازار میں پکن دکاندار اڑ کنن کھزر اڑ کنن پھلان چیز اڑ پھلان چیز اما صحابی اک مسلمان اک کریک دن کنک ما ہے یو ہے کنک کن درام مدین کے مارکیٹ سندر ایمس کن کو ولی سل نازی کو پانو دشن دش مبارک تو کن کو بن سندر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ایم کور اندر ایم کن کو بن اندر کن کو پاو شیر او سرہ کسم شب نمازن پیمت فرمانی سی کیا پیٹ ہوکت اندر ادور دن کال حض پی بارش یا رسول اللہ تمی بارش ہوند حض چسرے آکن کس فرمانی مال کنن کروان یو سینی سودا کری تمیس لگی دونک پیٹ ہوکت مگا تالو چی ادور یہ نیر پانن گھرنی واپس من گشن پھلائی سمین اچھ ایمی کی واقع اندر کتا پھل سب نیرن اگر کان گری کر دینس اندر ملاوٹ یہ دن امتی رسول اللہ گری چھ پنی کوڑی ہس اندر پراپٹی واتن یہ مول پراپٹی کھے یہ دن امتی رسول اللہ پتہ سوئی نکاح ورک واتن عدالتن اندر تچ جج سکھ آسن تچ جج غیر مسلم آسن تمس کیا پتہ ان نکاح ومن سنتی پمن رگیبان سنتی پھلائی سمینی یعنی نظام زندگی ضابطۂ حیات من المحد الی اللحد ماجہ ہند زینہ پہ قبر وسنس تان اک لمحہ گچھ آسن تابع اک قرآن مجیدس بے اتباع محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یون صحابہ کبار پت تابعین تبی تابعین امامان دین اولیاء کاملین رحمت اللہ علیہ مے وارن شن خطبہ نکاح اندر یہ ووت یتن تہ پاب یاد امس ایمانس تازگی ملن کہ آج چھ نکاح بہار واریا کوری تم یہ مجا دور پیارن سجی وری اس مگر خریدار نہ بنن کہ اللہ تعالیٰ کر سان کوڑن چار سجی یہ منو ہے اسلام بار قران بار سنت بار واریا کوری تم ام پرانے اگر است بول جان پوچھ مت آسین سان خاندر کرن انتظام تمن کورن کرن چار سجی ذات پاک حضرت اللہ یمس گلی اس ایمان و عمل یمس گلی اس ایمان و عمل امی ایمان عمل ول صحیح واقع سیرت کے حوالہ زی جوان اقدرا پن علاقہ اندر یا پن گام اندر پن سٹیٹ اندر یہ کو عمرہ کرنے خاطر مکہ المکرمہ اسی واتن بار بار رب العالمین مدینہ طیبہ واتن مکہ المکرمہ واتن مال ماج انسان عزیز و اقارب انسان یارم دوست انسان دوستن دشمن انسان سارنی واتن ذات پاک حضرت اللہ اچھی لائق جائے یمک سفر کرن سنت محمد عربی صلی اللہ علیہ وسلم استطاع الیہ سبیلا یمس طاقت اس حلال زائد راس یہ نوجوان اور گو کاروبار کرنے عمرہ کرنے امس اوس ناو ابو بکر الانصاری رحمت اللہ علیہ ابو بکر الانصاری لکھن ایمان عمل وول پنیات کتابی اندر وہ مکہ المکرمہ تجارت کورن عمرہ مکروون کرت امس اوس گری بچی خاندرس ووتن بالینگ اوس ام ہوت ام پنی بچی ہند خاطر سن ہار مکہ کس بازرس اندر کت کن مولز ماج پریشانی آسن اگر نچو بالینگ گوئے نکو کرا انتظام خاص کر کوری مولز زیادہ بہن پریشانی آسن ایک پور گئیم بالینگ یہ والا ہن نک ابو بکر الانصاری رحمت اللہ علیہ سن ہار ہون مکہ کس بازرس اندر
ہتس درمس اتنا ساس اتنا ایم ون سز حال وجن ریشمی رومال ون پکہ پن ڈیرس کن یتن ہوٹل امس اس وتہ پکن پکن رو سن سز ہار یم شخصن ہت یم شخصن ہت کول مول امس رو یہ مقصد بازرس اندر ات مکس اندر اس یہ قاضی ابو بکر الانصار بیا ولی خدایا خدائے سن بندہ یس اور گمت ہچنے کال اللہ و کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم درو درس بوجھت مک اندر ام القرا یونیورسٹی اندر حرم اندر درو درس بوجھت یہ چھ پکن پنس ہوٹلس کن وتہ پکن پکن تج امی ولی خدایا ریشمی رومال ات اس زبردست وزن امسل نیرت انا للہ و انا الیہ راجعون قاضی ابو بکر الانصاری اس متعلق لکھن تاریخ امس سخ پریشانی لاحق مکس اندر پھاک لگان ام ون تو ودن ودن ربس ربا بایا چون دین زان خطر یور مے کیا یہ پھاک لگان امی ریشمی رومال تج امی لت گان مسرو پنس ڈیرس پہ یا ہوٹلس اندر ام کر امی اندر سن سن ہار دنیا مسلمان یا انسان ہمس آس پریشان حال امس کیا گیس اللہ تش کران ام کو ریشمی رومال بی واپس گن سن سن ہار تجن تھو ڈیرس پہ امن نبر کن گڑ سوار دن کرکھے مکہ والو کس ما تجو سن سن ہار اس میں واپس دی پانچ ہاتھ درہم دمس انعام قاضی ابو بکر الانصاری رحمت اللہ علیہ بوز امس رو درواز یا دور امس کورن ساڑن والے سالو ول یور کیا شینا کتیا وان میں ایڈریس امی خال خط میں ون برابر انڈیکیشن کیا ہے تو چمل ایون برابر مینان ایم تو جی سنس روما ایم تو جی ریشمی رومال یت اندر سنس ہارس پل نو نے مسراون والے مسلمان بوئس ام پر الحمدللہ رب العالمین وعد مطابق کرن پانچ ہاتھ درہم یم پلنوین قاضی ابو بکر الانصار رحمت اللہ علیہ یم دس مین حج چھ روپی ضرورت بہ سمجھا للذین آمنوا وعملوا الصالحات مے چھ روپی ضرورت نیر میانہ خاطر دعا کرن مے اس چون امانت تلمت چہ ووت امانت دارس امانت واپس نیر اللہ تعالیٰ کنے چیت خیر عطا میانہ خاطر دعا کرن یہ درو سہار واپس نن وول ووت پن گھر واپس قاضی ابو بکر درو تعلیم پڑھ و نیر گھرس کن واپس دپان سمندرس اندر گوس نائے اندر سوار اتیا واو طوفان سمندرس مے دب ربس ربا ہوت لگم پھاک و نیرا گھر بایاس عالم بنت فاضل بنت کوت بنت مدرس بنت شاید واتن مس زندہ گھر کی مے کور دعا ات نائی گئی زہس میون حساب لائن سمندر کس بٹس پیٹ مے پڑ الحمد للہ رب العالمین بہ بٹوس کی مود نائے اندر وس بہ تام کران اما اتن اس محلہ اخ بسن سمندر کس بٹس پیٹ اچ مسلمان ات گئی بانگ حی علی الصلاح حی علی الفلاح مے بنو وضو چاس مسجد اندر نزانم مسجد وول نزانک بہ مسجد وول نزانن تم نزانک بہ مے لگ رات اکیل مے کاجس کھپت نماز پور ات صدر او کاپا ژے کیا حض ناؤ ژے کتہ روزن ول سون گھر رات مل سے بہم یت مے آو کھن چن ان وول مے کور راتس آرام یہ سٹھا بوڑ عالم بنت آمت حرم اندر مے مزرو قرآن مجید ونس کران قرآن مجید اس تلاوت یس کری قرآن یس حج کلام اللہ یس کوت لکھن وول دپان کمیٹی والن آئی مین تلاوت کرن سخ پسند دپان مے تروز کس مسجد امام اس کرو منتخب سے امام مس گھر کن شیٹ برودس امام اکس دون ورین میں امامت کر یا دون ترین امامت کر یہ دپ ہے نکاح شیخ کرت کن کرنے مکے بس انور مے نکاح کرنے کشیر اندر چھو لڑائی انور پہ یہ نماز کی یہ چھو لڑائی گھن ہے کھارن پات فیملی پلاننگ وول کھارن بور کن حج کلام اللہ انور کم ٹائم مولوی صاحب امس پہ یہ نماز سات وری صحابین کر امامت در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے کر امام بنوس امام بنوس مدرس اما وری جوڑا گئی ہے سکر کھا نکاح میں کھے بسوز گھر کین شیٹ مشاوروں پھیل امر فیض اعظم دب فتح وکل اللہ میں سوز گھر کین شیٹ یہ مہو میں لڑکی آخ کمیٹی والے آئے میں چھ یتیم کور آخ تمس گزرو حال حالی مول سکر تمس نظر پانو میں کری ملاقات میل ملاقات کور نباشا پھیس اس دا انڈکسا مائن بزاری دیندار بچی گھر کے میانے کور مشور میں کور مکار
بہرحال دلیل دلائل سان ون کہ مقصر ون امس نکاح کرنا آو وہ گزارا یہ گوڈنچ رات پن گھر واجہ نش قاضی محمد ابو بکر الانصاری رحمت اللہ علیہ دپان بہل اندر ساس نماز رکھ جورا پجم مے گن مدوئی پن گھر واجن روئس مے پینج گردن کن نظر مے وٹم سن سن ہار ایویزان تسی اس مے لبی آئی مکہ تل مکرم اندر مے گیا کل حیران ہے مے چھا گمان مے اتسی ہار باسن اس مے لبی آئی مکہ تل مکرم اندر مگر مے گن مسات ہاری مدوئی گھر واجن لج ونیہ مے آئی سردار سکیاز مے سوت کا کتھا باتھا کرن مے دس ای مے گھر واجن مے ونی سن سن ہار کچین مت یتھی مے ون یوت الی زار قطار ودنی دم نمائی مے آئی سردار مے اور مول گیا عمرہ کرنے مکہ تل مکرم تتی اوسن مے کی چھز من سن سن ہار دکاندارس پتہ اوسن ریشمی رومال وج مست اوسن مکہ کس بازرس اندر پیمت کم تان دیندار نوجوان اوس ہار تج مست میانس مولس کرن واپس مے اوس مرنس تان ونن پن ربا جان ربا آسنا سات اجابت تھی بنی میانی کوڑی خاندار تھی نوجوان گوس بن میان کور خاندار یت نوجوان سہ مکس اندر اس یہ مے سن سن ہار کر واپس قاضی محمد ابو بکر آو ودن امس سج کریک نیرت الحمدللہ رب العالمین گھر واجن ون سی میان سردار چکت پہ پورت حمد دس میون سودا نقصان دہ اس کی بل گناہگار تو نابکار نوجوان یم سن سن ہار تو جائے یم چانس مالس کر امانت واپس جائز وتو کان چیز ثانن برکت کرن پانی ذات پاک حضرت اللہ حل حل وتو رزق کرن تلاش اچ برکت کرن ذات پاک حضرت اللہ یہ گیا ٹوٹ تم سنے انبیاء تے اولیاء ٹوٹ تم سنے انبیاء تے اولیاء سونڈ تم روز شب تم سند رضا دنیا چھاڑ گو تھی دنیا کے شاسن آباد مگر سونڈ تم روز شب تم سند رضا کت پور چھوڑ امر مونک نفس مورک بل یکین زن روک کن سرب العالمین والعصر ان الانسان لفی خسر ات سورس تیز وضاحت محدثین کر علماء کرام ونمت بلکہ لکھن امام سفیان ثوری رحمۃ اللہ علیہ امام شافعی رحمۃ اللہ علیہ اگر قرآن مجید آسن سوری نازل کرمت رب العالمین یہ سور آخ نازل کرمت یت انسانیت کی ہدایت خاطر کافی یعنی یہ اعجاز قرآن مجیدس یہ اعجاز اللہ تعالیٰ مقدس کتاب دتمت مگر ذریعہ بنو یمس نازل کرنا آو یہ ذات مقدس متحر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہرحال یہ تبلیغ کا پروگرام تبلیغ کرن کو اس کا پروگرام بایاز دعوت اس پیٹ غلام نبی صاحب جی ذمہ دار باقی جی ذمہ دار تو سر جو الحمدللہ ذمہ دار تو میں محترم تو مکرم غلام نبی ودنے وان چھ یور ینت یونی شام پر کھپتن تان جت گنٹ کھن دیو سائنن گنہن کر مغفرت ذات پاک حضرت اللہ اتی تمن میانن عزیز نوجوانن ان بایاز اوقات پر فون پر ونے پروگرام کتیا دیکھ سوار تھو یاد مبلغ اس ناسن کا سرحد اس دائی چھو آسن مبلغ چھو آسن یہ چھو آسن بغیر سرحد یتن اوت اجن ہے کہ ونت قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹھیک تنظیم تحریک نظم یہ ٹھیک پنشے برحق مگر یتن پر آشوب حالاتن اندر اگر کان ونی خدا سن کلام بے کلام رسول اکرم صلی اللہ علیہ وسلم بلکہ یہ بنی کوئی سن خاطر ذریعہ نجات
اللہ تعالیٰ کرو زار پار اللہ تعالیٰ کر سانین گنہن مغفرت رب آز سوز بیمار شفا حاضر بیمار شفا حاضر ہند بیمار شفا ہسپتال کن بیمار شفا رب یت مجلس اندر یمس جائز حاجت تمس کروا ربا ون کروا اس کروا یت نیر بروٹ کروا رب یم گام چ سارے مسجد کرو آباد یم علاقہ مسجد کرو آباد رب سارے مسلمان کرو آباد اچا اتحاد بہار اچا اتفاق بہار رب لکٹن گنہن کر مغفرت بڑن گنہن کر مغفرت صغیر گنہن کر مغفرت کبیر گنہن کر مغفرت نیک پن برادر محترم اساق صاحب یہ یہ پن ڈپارٹمنٹ بوئے حال حال گزرو مس بیم لال حال حال گزرو مس بیم لال اللہ تعالیٰ کر جنت اندر جائے سان مال ماج سان سان عزیز اقارب سان تم ان رودکا ناؤ ہینس رب تم کر مغفرت ربا تم ان رودکا مول قبر اندر موج قبر نیچی قبر اندر ربا جنت الفردوس کرو قطع ربا اس نش نش بائی ایمان سکرات الموت کر آسان آخری وقت زبان پہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارن عزیز نوجوان میڈیا کے ذریعے یم تکن فلم سار چلوت یم تکن کرور پتی گیم چلوت مگر یم چھ میڈیا چلاو استعمال کرن لوکن تائی واتناون کال اللہ و کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرنٹ میڈیا چھ ضرورت امن چیز نوں کس موجود زمانہ اندر پر فتن دور اندر امن چیز نوں ضرورت اللہ تعالی کرن یم تہ دشو دنیا آباد اس کرن دشو دنیا آباد یم مسجد